سلتي تنحتنا زغنة زل عالماوي محرتو اسم እግዚአብሔር አምላኽና ብሩኽ ይኹን እዚ መበል 33 ክፋል መጽናዕቲ መጽሐፍ ዕብራውያን ኮይኑ እነጽንዖ ክፍል ድማ ምዕራፍ 10 ካብ ፍቕዲ 11 ጀሚሩ ክሳብ ፍቕዲ 18 بسم ጎይታ ኢየሱስ ከምብወይ ካህን ዘበለ ኩሉ ኣብ ጽባህ እናገልገለ ይቀውም እዩሞ ነታ ኃጢአት ከርሕቕ ከቶ ዘይከኣሎ መስዋዕቲ ብዙሕ ሳዕ ይቀርቦ ኣሎ ክርስቶስ ግና ሓንሳ ንናሓዋሩ እትኸውን መስዋዕቲ ኃጢአት ምስ ኣቕረበ ኣብ የማን ኣምላኽ ተቐመጠ ካብ ሽዑ ጀሚሩ ድማ ጸላእቱ መርገጽ እግሩ ክሳዕ ዝኾኑ ይጽበ ኣሎ እዚ ኸዓ ነቶም ዝቅደሱ በሓንቲ መስዋዕትን ዘለዓለም ፍጹማን ስለ ዝገበሮም እዩ መንፈስ ቅዱስ ድማ ይምስክረልና ኣሎ ብድሕሪተን መዓልታት እቲኣተን መሳታቶም ዝኣትዎ ክዳን እዚ እዩ ይብል እግዚአብሔር ንሕጋጋተይ ኣብ ልቦም ከንብሬ ኣብ ኣእምሮኦምን ክጽሕፎ እየ ምስ በለ ኣስዒቡ ደጊም ኃጢአቶምን ዓመጾምን ከቶ ኣይክዝክርን ይብል ኣብቲ ሕድገት ኃጢአት ዘለዎ ድማ ምእንቲ ኃጢአት ዝቐርብ መስዋዕቲ ኣይድልን እዩ ራይ ሽም እግዚአብሔር አምላኽና ብሩኽ ይኹን ኣብቲ ዝሓለፈ ክፋል መበል 32 ከም ዝረኣናዮ ናይ ኢየሱስ መስዋዕቲ ካብቲ ናይ ብሉይ ኪዳን መስዋዕቲ ከም ዝበልጽ ኢና ርኢና ብፍላይ ካብቲ ፍቕዲ 1-4 መስዋዕቲ ብሉይ ኪዳን ንኃጢአት ከርሕቕ ከም ዘይክእል ርኢና ካብ ፍቕዲ 5 ክሳብ 10 ድማ መዝሙር 40 ካብ 6-8 ነቲ ኢየሱስ ኣብ ትሕቲ ሓድሽ ኪዳን ዝገበሮ ፍጹም መስዋዕቲ ትንቢታዊ መሰረት ምንባሩ ርኢና መስዋዕቲን ሕሩድን መባእን ኣይደሌኻን ዝበሎ ሓሳብ ኣምላኽ ነቲ ባዕሉ ዝእዝዞ መስዋዕቲ ሙሉእ ብምሉእ ነጽግዎ ማለት ከም ዘይኮነ የግዳስ እግዚአብሔር መስዋዕቲ ንበይኑ ብዘይ እዙዝ ልቢ ክቐርብ ከሎ ባህ ከም ዘይብሎ ኢና ርኢና ስለዚ እቲ እግዚአብሔር ነቕርቦ መስዋዕቲ ካብ ባህ ኢሉና ካብ እዙዝ ልቢ ምስ ነቕርቦ እግዚአብሔር ካ ባህ ኢሉ ከም ዝቕበሎ ርኢና እንተኾነ ሰብነት ኣዳለኻለ ይትብል ሓሳብ كأخنر غلنا يقداس تنا أملاخ زحب عينة مسوات مبار بيسوس بتسجاز لبس ود أملاخ تراي خمت سزغل نزخ جبر دما ود سب سجا خمس لبسه أملاخ النتو خاب سمايا حاديقو خاب الدينا قد السدنجل مريم تولدو سجا خمس لبسه كاب الزوز لبي فقاد أبوز جبر الصوت راح سلترغبها مسواتي خمس غربة شعب تام وداتها بزد ما تقدسنا لنا إلهاتي وسلزي كريستوس قدسنا ناي قدسنا بخريستوس قدسنا مالت كأن እግዚአብሔር مفلايو سلزي بتي نسو زغربو ፍጹም እግዚአብሔር ዝቀበሎ ዓይነት መስዋዕት ገይሩ ንሕና ድማ ተቀዲስና ኣለና ኢሉ ኣብዚ ናይ 11 ክፋል ሎሚ እንሪኦ ድማ እንታይ ይዝብል ዝተዛዘመ ስራሕ ክርስቶስ ዝተዛዘመ ስራሕ ክርስቶስ ስለዚህ ከፍቅር 11 ክሳብ 18 ዘሎ حساب እንሪኦ ዝተዛዘመ ስራሕ ክርስቶስ እዩ ዝተወደ ዕዮ ክርስቶስ እዩ እጂ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ እቲ ኣብኡ ዘሎ ትርጉም ንኽንርኢ ከምቲ ዘለዎ ከምቲ ኮይንዎ ዘሎ ክንሪኦ ቨርስ ባይ ቨርስ ወይ ጥቕሲ ብጥቕሲ እንዳኸድኩ ክሪኦ ክፍትን እዩ ስለዚህ እቲ ተወደ ስራሕ ክርስቶስ ምእንቲ ክንርኢ ኣብ ፍቅዲ 11-12 ዘለዋ ጥቕሲ መጀመርያ ክሪኤን ክፍትን እዩ ካህን ዘበለ ኩሉ ኣብ ጽባህ እናገልገለ ይቀውም እዩ እሞ ነቲ ኃጢአት ከርሕቆ ከቶ ዘይከኣሎ መስዋዕትስ ብዙሕ ሳዕ ይቕርበሎ ኢሉ ኣብታ ፍቅዲ 12 ድማ ክርስቶስ ግና ሓንሳ ንናሓዋሩ እትኸውን መስዋዕቲ ኃጢአት መስዋዕቲ ምእንቲ ኃጢአት ምስ ኣቕረበ ኣብ የማን ኣምላኽ ተቐመጠ ለና ስለዚ ከምቲ ወርትግ እንገብሮ ኣብዘን ጥቕሲ እዚአን ክነጽንዕ ከለና እተን ኣገደስቲ ሓረጋት ክሪኤን ክፍትኔ ድሓር ንዐአን ምሳነ ጸርናየን ካብኡ ስዒቡ ድማ እቲ ትርጉሙ ክንሪኦ ኣብዘን ክልተ ጥቕሲ ዘሎ ሓሳባት ክንርኢ ክፍትኔና ስለዚ ካህን ዘበለ ኩሉ ኣብ ጽባህ እናገልገለ ይቀውም እዩ ትብል ሓንቲ ሰንተንስ ነዚኣ ክንሪኢና ስለዚ ካህናት ብሉይ ኪዳን ብተደጋጋሚ መስዋዕቲ ከቅርቡን ቆይሞም ከም ዘገልግሉን ንርኢ ኣብዚ ክፍሊ ማለት እዩ
بخمز دما أجلجلوتهم معلتاو خقصل سلزنبرو كهنات كوف كبلو فتسيمهم أيقلونيهم سلزي كهنات بولي كيدان أجلجلوتهم قيمهم بقصالي بزدقاقم عينت مسوعتي بقصالي كمزقومو مسرعنا أبتافقد عسر تغلطخ جمر كلا كريستوس جنا يبل سلزي زين تايز قبر زلو منصر منص عصري يودادروم يزلو نزيهم كهنات بولي كيدان قيمهم زدقاقم مسوعت خقربو خلوو إلو أباسو قايبلن كريستوس جنا بلالو كريستوس جنا انتا يجيرو بلالو كريستوس جنا حانسا ننحوارو اتخون مسوعت من تحتيات مساقربة أبيمان أبو تقمته سلازي اتيوم قيمهم كتسالي بزدقاقم مسوعتي يقربو اللو كريستوس جنا حانت قزي مساقربة نعو سرحو وديو أبيمان أملاح كم زتقمتينا سلازي مقامن مقماتنينا كنري خابز حسب زي مالتي سلازي اتن كابزياتن سلستوين 4 زغونا نتوي النريين بانصار نايزوم أبولي كيدان زنبرو كهنات نتمنت حقياتنا زقربو ناي مسوات عيو وديو أبيمان أملاح كم زتقمتنري مالت كريستوس جناخ نبالكلنا حجي بمنصر نايتوم ناي بولي كيدان وين لواويان كهنات ناي كريستوس مسواتينا نري كريستوس تاجيرينا نبزلنا بمنصرناتهم نتم انت حقياتنا زقربو ناي مسوات عيو وديو أبيمان أملاح كم زتقمده نجرجناتهم ناي بولي كهنات ورتق قيمهم كم زقلقلو يسوس جنا حنت جزي بزقربا مسواتي نعوديو كم زتقمده اتخال ايتي نتبي النرياخا كريستوس جنا زي كم بزحتهم لواوين كهنات أشحات يوم لواوين كهنات كريستوس جنا حدي كريستوس جنا حدا مسواتون حنت جزي مالت زي داغاغم جنكا حنسأن نحوارون once for all بزغنا مسواتي بحنت جزي نايت يوم بزوحات أشحات كهنات يوم مسوات زغربون يروم كريستوس versus حدا غهن أشحات versus حدا زي داغاغم مسواتي versus حنت مسواتي إدي ورتجي دجاجم أبزغة نزل علم بتهون حنت مسواتي كم زغربة إنا النري تاسال سيتنت بي أبتحت بلوي كيدان زت تخفله مسواتي نتينا حتى أتسجم فتسيم خفوس زغل كم زي نبرة نتي حتى أتكرح زي كعلو مسواتي ولا فقد عسرت هذا سلازي اتناي بلوي كيدان مسواتي انتايز بلنا زلو نتي ناي حتى أتسجم فتسيمو خفوس زخل عين برن انتاي دا قبر يتقولوا لعنو بدقو ترى يتقولوا نتوش تظل الحمام جن يفوس عين برن كم حدا بعد حضر حمام بقت عالي مدهانيت بموساد سرفايف زقبر لك كم حدا كرونيك حمام زلو وسب كتصالي مدهانيت انها بزنبر برنت حمام كي تفوز جد معجسنا يتحمام لك نتحاتياتو معجس بزخون مسواتي بزشفن دعنبر نتسور صقم زي درق عينت مسواتي يقربون يرو إزبلنا زلو بانصار نايزغن ناي يسوس اتي ابيمان اتقمت ازبل اقاوما حجه اقداس يخون مالتي سلازي اتيوم يقوموا الا لنا اشحات كهنات versus حدغهن أشحات كهنات بأشحات جزء زقرب زدقاقم مسواتي versus حدغهن بحمت مسواتي بزقومو بزتقمته سرحو وديو بزتقمته حنسأننا حوارم بزقرب مسواتي إنا نرنا إذن أي مقمات أقوما زحبرو انتاي أقداسي أبتو قيمم أبزو تقميتو زبل جن حدا سرحو زازمه مخانو زري اتيوم تقميتو غويتا تقميتو ازيم قيمم كبل كلو انتاي زرينا اتيوم اب قصال عيو اب زدغاغم مسوات زلنورو قصال خسرح الله ناي غويتا نايس كريستوس تقميتو نبل كلنا جن عيو كم زازمه سرح ناي كريستوس كم زتفصمه زرئي ايو معلتاو دو إلو خجلجلن كمتي أبتحتو بلي كده زنبرو خانات كجبرو زنبرو مسواتي بتدقاقامي خقرب عيد اليوم مالتي يسوس كساحج أب سماياتي قلقليو نهزبو ناي أمالدنت أقلقلوت اللو إزغن كابتو ودو ناي مسكال سرح زوحز دا أمبر صبح مسوات النقربة أيكونن أبيمان أبو خيدو سلينا سليخاتكم من زمالد مالتي سلازي كهن نايبلو كيدان بقصال يقوم بقصال مسوات يقرب بزدقاقم كهن ناي حدش كيدان كا حنتن
ننحوارون بزغنة مسوعتي يقرب إزي نورمال نعو كمزي أنالوجي خنرئ نغلينا قال أي زينا مؤل شاد شاي معرف أو عسرتن غلطن حسب حنت حسب كريكومي إتا مقامن مقل قالن كما يمخانا خنرئ مالتي قال أي زينا مؤل شاد شاي معرف فقر عسرته خمز بلالو كم تجزي أبيهر التزاربوها أكند أبوي داوي تنسيه أبزفان إسرائيل تقمتكو إزي نقول سلاموني سلازي أبزفان كم تجزي أبيهر التزاربو أكند أبوي داويت أنا سلامونسي أبزفان إسرائيل تقمتكو نقص تقمته كويت أنا كريستوس تقمتين عن زلنا نسمع جزي أبيهر أملاك إسرائيل كعب بيت سريحة الله سريحو تقمته أبتا فقد عسر تغلتقن دما انتايز بل أكاديمي مسوء اغزيابيهر قيمو تبلالو سلازي أقل قلت بلوي كيدان زدقاقم زسرح قصالي أبتناي كهنت عيو أبتناي نقصنو غمت نريو أبتناي كهنت كمت سخلو قد انتايز بل أكاديمي مسوء اغزيابيهر قيمو أبكاديمي كله محبر إسرائيل أعداو زرق حيقل سلازي أبتناي كهنت نايبولي كيدان زودا صراحة يكونن أوقت أبتخلها ورتك كتقوم عليك ورتك كتعيي عليك ناي قويتانا يسس كريستوس نجرجن سروحن مسوعتون نعبو أغريبو تفتسأما إلو أبي ما نعبوه فيلو ولا إتناي أمال دنت أقلقلوت أبصبح بزقر مسوعت زي كونس كابتز تود صراح زت على خابو زوحز كابو زاري عينت أقلقلوت إيوز بلا نازلو سلازي ثم تحسطو نايزن فقد عسرت غلطن كنريين كلنا أمبار إتا أرقيتن حدشن كهنتيو زن نساعر إتا ناي بلوي كيدان كهنتن versus إذا ناي حدش كيدان كهنتن إتا ناي لواويان كهنت مس ناي يسوس كريستوس كهنت إنان نساعر أشحات كهنات بمنصر حد غهن بمنصرتهم بقص علي دوزبلو ناي بلوي كيدان كهنات versus إتي أب يمان أبو زتقمته أشحات مس حدا أشحات ورتق مزقومو حدا أبي يمان أبو مز تقمته كهن بزدقاقم مسواتي نايتو ماشحات كهناتن versus نايتي حنت مسواتي نزحوار ونزل علم اتقونا قريبو أبي يمان أبو زتقمته كهن نري شعو بمنصر حنساب إننا حاور نقرب مسواتي كوم أول إتنا حاتيات راح زي شفن وتصيد زي بلو مسواتي versus إتي نحاتيات ملو بملو زوجد مسواتي سلازي نايبولو يكيدان أشحات كهناتيو كهنا جن حدي نايبولو يكيدان كهنات زدقاقم بزوع جزي بزدقاقم مسواتي سلاز غنا قيمهم زقل قلو ناتنا لك أخان حدا خان حنت مسواتي حنتن حوار النزل على التخون مسواتي نايبولو كيدان زغربو خهنات انتا يقبر نتي كم بعد حضر حمام مدهانيت انها بعمت اندخلكا توقو فاكسين عينت مشفني اذا ناتنا ليك اخانكن نحاتيات سورون نحاتياتن نتا فابريكا حاتيات سرح حيلا حاتياتن زسعر حنسا اننا حوارون بزوجد مسواتي زتود اسرح كريستوس ابزن كلتا تقسي النرئي مالتي شعو نزيان نيلو أفقد 10 كمزز بالحساب الله كاب شعو جميرو دما اتم صلاتو مرقص اغرو خسع زخونو يصبه الله إذا نتوم زقدسو بحنت مسواتي نزل عالم فتصومان جبروم نزل عالم فتصومان جبروم سلازي أبزيين كمتي نجبرو زنابزي أزلو حساب كنرينا تقلل أبيلنا خا نايتقول لحساب كنرينا مالته سلازي تحنتي صلاتو مرقص اغرو خسع زخونو تبل الله إزي مالت أبتنتوان نقصات فتصوم عوت نمقلات بأجهرهم نخسارتهم زتسعروا صلاتي ربصون يرم انتايو نورمالي أبتنتوان انتايو مزقبرو يزبلنا نازلو يواقو نتوم بوق زراتوهم وين سعروهم مسعروهم لك انتايو قبرهم كسادهم يرقصون أبتحت أقرهم كسادهم يرقصون إزي مالت انتايو يزبلنا نخسارتهم استسعروا صلاتي يرقصون برو إزي مالت بإقر مرقات مالت حيال مسلح عبلا للنتن نايمود داتا ultimate victory كم زرخب كامالت سلازي نصلعتو مرقص اغرو خصع زغبرهم مالت كرقصهم مالت فيزيكالي نزوم
أشحات ألف آلافات زلوا ورخصات منافس ديابلوس قال زي كونه زلوسي بمجرشة اتناي مودع تعود أبرئسو زقونا تصفلو السوق عزف السم السوق صرح وديو أبي ما نبو تقميت الله اتوم صلاته النمانيو النامس النري رومي حمشتا عسر تغلته كم زبل نركب وطرحاده سلازغا كم تبصر حدا سبعي حاتياتنا بعالم زاتوه بحاتياتون موت كلاتهم سلازبدلو دما موت ناب كل سب حلفه سلازي موت بحاتيات أبيلو ناب كل سب بسر حاتياتنا آدم موت ناب كل زرع آدم كم زمزين نرقلنا سلازي بالحي موت حاتيات مغانو حاتياتن موتن ناي حنت سانتيم كل تجازيم حاتيات مزجبر قاعد يموت من صعب لانه بسر حاتياتي نام موت مزي موت مودعت هذا السعر صلا أماني مجمريا أمونغ حاتياتن موتن زلوا ركبنا حاتيات موت يولد ندحر نفلت كوينا سلاز زياء حيزنا حجي أب قدامي كورنتوس عسرت حموش تفقد عسران شدشتن نرى إتا مودعت هذا السعر صلا موت يلو موت كالسعر كله حاتيات تسعير الله معناتين با implication حاتيات انت تسعيرو موت تسعير له سلازي موتن حاتياتن كلئتي موغي بسر حاتياتي موت اتيز سلازي موتن حاتياتن ناي مودعت هذا السعرلو الله ازي ابي كفصمي انتيلنا اتزصبي زلو لك مواعل بيت كريستيان مستوده اتناشو عمت مكرا مس حلفه ودا املاح نام مدر متينت ودا عمص ابستنفاس ابو مسرغو ابتا ناي زمانات ملات مغابه غزي وين ناشح عمت منغستي بملات موتن حيل موتن كسعرو مخانوم زري سعيبو اب قداماي قرنطوس 15 54 55 56 كم زبلالو اذا حلاف زي حلف مسلبسه اذا مواتون زي موت مسلبسه شعوت صحف موت بعوت توحته موت صلائي املاغي صلاء سبيو باغرغ رغصي معناتي ناي مودعتا كسعري موت كطفي يزلو سلازم انتي مس بعوت مستوحت الزبلو قال كفصميلو وموت ابي يالو بالحقا اتاسيولك ابي لعوتك بالحموت حاتياتي تحايل حاتياتك حقيلو سلازي بمولهم اتوم نسب حاتياتنيا مخان زريو حاتيات مسغبرها موت زمصلو بمولهم تسعيرهم وموت ابي يالو بالحقا تباهيلوسي كسعري اذا صح زخون كن ابي ما نبو سرحو وديو املاخنا ويتا يسوس كوف إلو يصبّ إثمنات جزيء خزعز بتصح يصبّ له تصرح جن حنسأل ننزل عالم بتخون مسوعة جيرو سعيره والله إزي تسو زعت ولنا تصفي ماله سلازي إذا دم إذا زرقنا نسألات مرجس أجرو خزعز خونه زبل سرح يسوس درجة بدرجة أبزخ نرى نغلينا كتانا بعالم زعت ولا قدامي مساعته بلدت أبيلو نم مدراوي وتو موتو تنسايو عرقتو ناي مودعت هذا ما أبلعلو كلهم صلاتو مالت حاتيات موتن سعيرو بعوت نام مدري نتا منغستو بملعب فطرة كله مقلاتك أملاخ زصبيلا زلو نايش عامت منغستي نابزي عن خمس يصبه الله مالتي سلازي أبزي ازي دحر مبان اتخال اي تحاسب نزم زقدسو بحنت مسوعتي نحوارو فتصومم تبل حساب على اقداسي ديا ابزيا لبيلنا كنستوعل دس يبلني مخنياتو بزوح نجر زبحال سلازلو ابزن حساب زياتن ازي ابزا حرق ازي ازلو حساب حدا اماني مس املاخ بزعبا زهلو وركب كلته اقدستي حقتات يمهر نزوم حقتات زياتهم قدم مرأينا نزوم قلت امرات نره بزعبا صدق قدسنان زبل زعبا مجمرا صدقي انتاي مالتي قدسنا انتاي مالتي قدمنا زين كانت صدمو شعو نتوم زقدسو بحنت مسوعات نحاورو فصومم زبل كل التحققات كنزاربينا صدقي بقانقا انجليز justification يبلوه مصداق وين justification انتاي مالتي صدقي صديقه نبل كلنا انتاي مالتي صدقي مالت أملاخ بتيسوس زخفللك واقع تعدله صدقي وين أيبدل كان كتبهال كلها مالتي لك صدقي مالت justify كونسي reasonable زخونه مرتعو قريبو أبقى بيت فردي مسيخا ولا حدا بدل أي ترخبك كان إلو كأوجل كاخلو
innocent ኢኻ not guilty ገበን የብልካን ነፃ ኢኻ ኢልካ ክትወጅ ከለኻ ጽድቂ ወይ justification ይባል እሞ እዚ ኩሉ ኃጢአት ጌርና ከመይ ገይሩ ንሕና ነፃ ንኾን ገበን የብልኩም እንብለና እቲ ገበን የብልኩም ዘብለና ዘሎ መርገም ኮይኑ ካብ መርገም ሕጊ ተሻይጡና ኃጢአት ኩሉ ፍጡር ኣብ ዝባኑ ጼሩ ኣብ መስቀል ብምኻድ እቲ ኣነን ንስኻትኩም ክሞቶ ዝግባአና ሞት ስለ ዝሞተ ጎይታ ኢየሱስ ኣቅድመ ኣምላኽ ስለ ዝረአየልና ንሕና በቲ ኢየሱስ ክርስቶስ ዝኸፈለ ዋጋ ገበነኛታት ኣይኮንኩምን በደለኛታት ኣይኮንኩምን you are free you are not guilty ንበሃል እዚ justification ይበሃል ወይ ጽድቅ ንብሎ ማለት እቲ ካልኣይ ግን positional sanctification ብሎ ወይ መቅዳስ ይባል መቅዳስ ከዓ ካብታ ዝኣመንካላ ህሞት ጀሚርካ ንኣምላኽ ዝተፈለኻ ትኸውን ምኽንያቱ ዝሎሚ ብዙሕ ሰብ ፋሲካ ወይ በዓል ትንሳኤ ተበልና ዓይሽ ሎሚ ዝኸውን ዘሎ በተለምዶ ዓረቢ ወይ ቀዳም ክንዓቢ ከለና ኣብ ቤተ ክርስቲያን ንኸይድ ኣብ ቤተ ክርስቲያን ምስከድና ለይቲ ቀዳም ምሸት ናብ ሰንበት ዘውግሕ እቶም ካህናት ናይቲ ዝዓበናሉ ቤተ ክርስቲያን ከም ዝበል ይብሉና ክርስቶስ ትንሳኤ ሙታን በአቢ ኃይል ወስልጣን አስሮ ለሰይጣን አግዓዞ ለአዳም ኮነ ዘየም ኩሉ ፍስሐ ወሰላም እዚ ማለት በቲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሞትን ትንሳኤንሲ ንአዳም ከም ዘግዓዞ ካበይና ይግዒዙ positional sanctification ፈሊዎ ካብ መንግስት ጸልማት ናብ መንግስት ብርሃን አግዒዝዎ ንአዳም ኩሉ ንሰብ ኩሉ አዳም ማለት በግዕዝ ሰብ ማለት እዩ በቋንቋ ትግረውን ሰብ ማለት እዩ እዚ ሰብ ካብ መንግስት ጸልማት ናብ መንግስት ብርሃን አግዓዞ ፍስሐ ወሰላም ኮይኑሉ የምዝሉ በልሉኻ እንድሕር ዘይርዳእካ ኮይኑ ንጽባሕ ጻድቕ ዲኻ ኣይ ጻድቕኒ እቲ ዘይምርዳእ ሕሱም ኣሰብሉ ዕድመኻ ሙሉእ ቤተ ክርስቲያን ከድካ ክርስቶስ ትንሳኤ ሙታን አግዓዞ ለአዳም ኢልካ ኮንፈስ ጌርካ በኣፍካ ተኣሚንካ ጻድቕ ዲኻ ተልካ ኣይኮንኩን ንሕና ግን ጽድቅና እቲ ኣብ መስቀል ሰሌና ዋጋ ዝኸፈለን ዝተንስአን ዋጋና ዝወሰደ ንሕና ብኡ ተራእይና ኢና ጻድቃናት ልክዕ ካብታ ሰዓት እዚኣ በኣፍና ብልብና ከምኡ ኣሚና በኣፍና ዝኣወጅናላ መዓልትኻ ፖዚሽናሊ ተፈሊና ኢና ስለዚ ጻድቂ ማለት ገበን የብልና ገበን ኣይሰራሕና ናይኮንና ንብል ዘለና በቲ ኢየሱስ ክርስቶስ ዝኸፈለ ዋጋ ግን ካብ ገበን ነፃ ኢና ካብቲ ኢየሱስ ክርስቶስ መድሓኒላ ዝኣመናላ መዓልቲ ከዓ ካብ መንግስቲ ጸልማት ናብ መንግስቲ ብርሃን ኣግዒዙና እዩ ቦታና ግዒዝና ኢና positional sanctification ብሎ ስለዚ እዚአን ቀደሶም ነቶም ዝቅደሱ በሓንቲ መስዋዕት ንሓዋሩ ፈጸሞም ትብል ሓሳብ ቅድሚ ምዝራበይ ኣብ እምሮና ሕጂ ጽድቂ ማለት ገበን የብልካን ክባል እቲ ገበን የብልናን ዝብለና ዘሎ ግን ኢየሱስ ብዝኸፈሎ ካብታ ዝኣመናላ ሰዓትካ ካብ ጸልማት ናብ ብርሃን ከም ዝገዓዝና ከም ዝተፈለና እዚአን ንሓስ ሕጂ እምበኣር ነቶም ዝቅደሱ በሓንቲ መስዋዕቲ ንሓዋሩ ፈጸሞም እትብል ክልተ ሓቅታት እታ ቀዳመይቲ ሓቂ ንሓዋሩ ወይ ንዘለዓለም ፈጸሞም ትብል እያ እዛ ቃል እዚኣ ነቲ ዝተዛዘመ ስራሕ ክርስቶስ ተመልክት በቲ ሓንሳእን ንሓዋሩን ዝገበሮ መስዋዕቲ ኣብ ዕብራውያን 10 ምዕራፍ ኣብ ዝሒዝና ዘለና ፍቅዲ 10 ክንሪኦ ንኽእል ኢና ኣመንቲ ሙሉእ ብሙሉእ ተቐባልነት ይረኽቡን ኣብ ቅድሚ ኣምላኽ ጻድቃን ይቕጸሩ መብዛሕት ጊዜ እዚ positional sanctification or justification ተባሂሉ በቋንቋ እንግሊዝ ይጽዋዕ እንታይ ማለት ኣምላኽ ንዓና ከመይ ይርኤና ኣብዛ ህሞት እዚኣስ እግዚአብሔር ንዓኻ ብምንታይ ይርኤካ እስኻ እንታይ ትገብር ኣለኻ ብምንታይ ትሓልፍ ኣለኻ ዘይኮነ ክርስቶስ ካብ ምእማንካ ዝተላዕለሲ ንዓኻ እግዚአብሔር ክርኤካ ከሎ ጽድቂ ኣምላኽ ጽድቂ ወዱ ብምርኣይ እግዚአብሔር ንዓና ዝርኤሉ ኣጠማምታ እዩ ዝሰድከ እዚ ንሕና ብግብርና ሕጂ ስለና ሓዋውሶ ኣብቲ ንነብር ኣምላኽ ጻድቕ ገይሩ ምእንቲ ክርኤኒ ክንሐጉሶ ኢልና ኢና ሕጊድ ንብል እዚ ኩሉ ኣነ ንስኻትኩምን ብግብርና ተቃሊስና ክንገብሮ ንፍትንክን ከም ጽይቕ ጨርቂ እግዚአብሔር ንዑ እንተርእይዎ ዕንተ እግዚአብሔር ረኽሰት ወይን ኣበሳ ክርኤ ዕንቱ ጽርያት ንዓና ዝርኤና መንገዲ ግን ንወዱን ኢየሱስ ክርስቶስ ክጥምት ከሎ ኣምላኽ ንዓና ብዝርአየሉ ግን ብሓንቲ መስዋዕቲ ንሓዋሩ ፈጺምና ንሕና ሳላ ክርስቶስ ጻድቃኒና ሳላ ትተኸፍለልና ዋጋ ጻድቃኒና ስለዚ እዚ ማለት አቀድመ አምላኽ ደው ዝበልናሉ ጽድቂ ወይ ቅድስና ይባል አቀድመ እግዚአብሔር ደው ዝበልናሉ ወይን ኣብዛ ሕጅዋን አምላኽ ከመይ ንዓና ዝርኤና አጠማምታ
ክርስቶስ አመንቲ ክርስቶስ ኮይና ኣብዚ ምድር ክንመላለስ ከለናዚ ብርሃነ ዮናታን እከለ ፊልጶስ ኩልኩም ሓደይ ሽምኩም እትውሉ በዚ ዝሓልፎ ዘለኹ ዲ እግዚአብሔር ዘርእየኒ ዘሎ ወይስ በቲ ጎይታ ኢየሱስ ኣብ መስቀል ስለይ ዝኸፈለ ዋጋ ይዝረ ንሕና እንረአ ኣብ ክርስቶስ ኢና ኣብ ኤፌሶን ካልኣይ ምዕራፍ ክነጽንዕ ከለና ርኢና ምስኡ እንታይ ገበረና ኣተሳኣና ምስኡ ህያዋን ገበረና ምስኡኻ ኣብ የማን ኣቦ እንታይ ገበረና መጠና ስለዚ ትዘለናዮ ፖዚሽናል ሳንቲፊኬሽን ዝበሃል ንሓዋሩ ንንዘል ዓለም እንታይ ገበሮም ፈጸመና በተሓንትን ንዘል ዓለም እትኸውን መስዋዕት ገይሩ ፈጺሙና እዩ ወዲእዎ እዩ ኣምላኽ ጽድቂ ክርስቶስ ጽድቂ ኣምላኽ ክንቅበል ጌርና እዩ ኣብ ቅድሚ ኣምላኽ ብትብዓት ደው ክንብል ናይ እምነት ጉዳይ ጽድቂ ኣምላኽ ብወንጌል ካብ እምነት ናብ እምነት ይግለጽ እዩ ከም ዝብል ኣብዚ ክንፈልጦ ዝግባአና ኣምላኽ ቤን ተሓልፍ እንታይ ዘይኮነሲ እቲ ክርስቶስ ስለይ ስለኻትኩም ዝገብሮ ካብ ምእማንና ዝተልዓለስ ኣምላኽ ንዓና ክርእየና ከሎ ዝእውጆ ኣዋጅ ጻድቃናት ኢኹም ሳላ ክርስቶስ እዩ ስለዚ እቲ ቀዳማይ ምስ ኣምላኽ ዘለና ንሓዋሩ ጻድቃናት ይብለና እቲ ካልኣይ ግን ነቶም ዝቅደሱ ትብል ኣላ ሕጂ ብሓንቲ መስዋዕት ንሓዋሩ ንዘለዓለም ፈጺሙና እዩ ንመን ነቶም ዝቅደሱ እታ ዝቅደሱ ትብል ሓሳብ ተኻልአይቲ ነጥብያ ቀጻሊ ፕሮግረሲቭ ዝኾነ ገስጋሲ ዝኾነ መስርሕ ከዓ ንርኢ ኣመንቲ ድሮ ብእግዚአብሔር ተቐባልነት ክረኽቡ እንከለው ኣብ ከይዲ ዕለታዊ ህይወቶም ድማ ብቅድስና እናዓበዩ ብዝያዳ ንክርስቶስ ዝመስሉ ማለት እዩ ስለዚ ልክዕ ጎይታ ኣብዚ ተቐበልናሉ ካብ መንግስቲ ጸልማት ናብ መንግስቲ ፍቅር ወዱ ቀዲሱናሎ ጽድቂ ኣምላኽ ተቐቢልናልና ነቶም ዝቅደሱ ዝብለናሎ ተቀዲስና ክነስና ግን ኣብቲ መዓልታዊ ህይወትና ግን ሓሳብ ክርስቶስ ከልወና ንክርስቶስ ክንመስልን ኣብ መዓልታዊ ህይወትና እናተለወጥና እንኸዶ ማለት እዚ ከዓ practical ወይ progressive sanctification ይባል ስለዚ እቲ ቀዳማይ ፖዚሽናል እዩ ካብ መንግስቲ ጸልማት ናብ መንግስቲ ፍቅር ወዱ ኣግዒዙና ጽድቂ ኣምላኽ ተቐቢልና እቲ ካልኣይ ግን ጽድቂ ኣምላኽ ምስ ተቐበልና ኣብኡ ክንነብር ከለና ግን ኣብ ጽባሕ ንምስሊ ኣርኣዩ እናተለወጥና ንክርስቶስ እናመሰልና ክንከይድ ሓደ ግዜ ጸዲቀ ጎይታ ምስ ቀበሉ ስለዚ ድላየ ከምኡ ዝብል ርድኢት ክህልወና ኣይክእልን እዩ ንክርስቶስ ምስ ተቐበልናሲ ጽድቂ ወይ እምነት እንተለናሲ ግብሪ እምነት ክህልወና ግድን እዩ ኣምላኽ ፍረ እዩ ዝጽበ ኣብ መዓልታዊ ህይወትና ፖዚሽናሊ ጸዲቅና ኢና ስለዚ ጸድቅና ግን ኣብ ህይወትና ክፈሪ ዘለዎ ፍረ ጽድቅን ቅድስናን ንክርስቶስ እናመሰልና ክንከይድ እምበር ዓመፃ ክንገብር ማለት ኣይኮነን ስለዚ እቲ ክልተ ሓሳብ እቲ ቀዳማይ እንታይ ዝብለና ዘሎ ኣምላኽ በቲ ክርስቶስ ኣብ መስቀል ስለይካትኩም ዝኸፈሎ ጻድቃን ኢኹም ንሓዋሩ ንዘለዓለም ጻድቃን ኢኹም እሞ ጻድቃን ተኾይና ዳድላይና ኣይፋሉን እናተቀደስኩም ጋሽዑ እዩ ንክርስቶስ እናመሰልና እንኸደሉ ስለዚ ክልተ ሓሳብ ክልተ ኣምር እቲ ቀዳማይ ኣምላኽ ንዓና ዝርእየሉ በቲ ኢየሱስ ክርስቶስ ጻድቃን ኢኹም ሓራ እሞ ድላይና ኣይፋሉን ነቶም ዝቅደሱ ኢልዎ ዘሎ ግን እቲ ፕራክቲካል ሳንቲፊኬሽን ግን ነንመዓልቲ ንክርስቶስ እናመሰልና ክንከይድ እናተፈለና ንኣምላኽ እናመሰልና ክንከይድ ዘስተምር ትምህርቲ ነዚ ብዙሕ ግዜ ቀዳማይ ቆሮንጦስ ቲፒካል ኤግዛምፕል ክንረክብ ንኽእል ኢና ቀዳማይ ቆሮንጦስ ኣብታ ቀዳመይቲ ምዕራፍ ማለት ቨርስቱ ካልኣይቲ ጥቕሲ ከምዚ ዝብል ኣሎ ነታ ኣብ ቆሮንጦስ ዘላ ማሕበር ብክርስቶስ ኢየሱስ እተቀደሱ ኢልዎ ተቀዲሶም እዮም እንዳበለ ጸኒሑስ ቅዱሳን ንምዃን ከዓ ዝተጸውዑ ኢሉ ስለዚ እንታይ ይዛረብ ተቀዲሶም እዮም ኢሉስ ቅዱሳን ንምዃን ተጸውዑ ማለት ስለዚ ጎይታ ምስ ተቀበሉ እቲ ፖዚሽናል ሳንቲፊኬሽን ካብ ጸልማት ናብ ብርሃን ዝገዓዙ ኣብ ከይዲ ህይወቶም ከዓ ንክርስቶስ ክመስሉ ዝተጸውዑ ካብ ጸልማት ናብ ብርሃን ዘገዓዞም ኣብ ጉዕዞ ናይ ህይወቶም ከዓ ንክርስቶስ ክመስሉ ዝተጸውዑ ማለት ስለዚ ናይ ቆሮንጦስ ተቀዳመይቲ ሰላምታ ነታ ኣብ ቆሮንጦስ ዘላ ማሕበር እተጸውዑ ቅዱሳን ንምዃን ተጸውዑ ኢሉስ እንደገና እተቀደሱ ቅዱሳን ንምዃን ፓራዶክስ ኣይኮነን ዝጋራጮ ኣይኮነን ቀዳማይ ካብ ጸልማት ናብ ብርሃን ስለዝመጹ ጽድቂ ኣምላኽ ስለተቀበሉ ቅዱሳን እዮም ኣብቲ ናይ መዓልታዊ ህይወቶም ከዓ ፕራክቲካሊ ንክርስቶስ ብምምሳል እናተቀደሱ እናተፈለዩ ንኢየሱስ ሞር እናመሰልዎ ክመጹ ማለት እዩ ስለዚ እዘን ክልተ ሓሳብ ኣብዚኣተን ድሕሪ ምርኣይ ሽዑ ኣብ ፍቅዲ 15 ጸሓፊ ናይ ዕብራውያን ከም ዝኽብል ከለኹ ካብ ርእሰይ ዘይኮነስ ነዛ ኣነ ዝብለኩም ዘለኹ መንፈስ ቅዱስ እውን ይመስክረለ ይብሎም ኣሎ
نزغلو يسوس مستقبلنا خاب صلماتنا برهان بوزيشنالي صادقانينا وراس ابتي خيد هيوت كا نعونا مثلنا كيتصوعنا سرحنا ودي فصيمو زلعالم صادقن ابزو غينا كا نعونا مثلنا كيد ودي وتوديلو اذا انا زبلكم زلخو خا انا خبر سي قاحيلني وينا بيلني قال موقعن زي كونسي نز زبلو زلخوس منفس قدوس يمسكرلي يلو افقد 15 مزي منفس قدوس دما يمسكرلنا له كمزيلو እንዳይሉ ኤርሚያስ 31 ካብ 33 34 ይምሲው እዚ እንታይ ማለት እዩ ድሕረተን መዓልታት እቲኣተን ምሳታቶም ዝኣትዎ ኺዳን እዚ ይብል እግዚአብሔር ንሕጋጋተይ ኣብ ልቦም ክህቦም ኣብ ሓሳባቶም ክጽሕፎ እየ ድሕረተን መዓልታት እቲኣተን ዝብል ዘሎ ቀድምዛ ኤርሚያስ 31 33 34 ዘላ ኢሎሲ ንሕጋጋተይ ኣብ ልቦም ክጽሕፎ ኣብ ሓሳባቶም ቀሙጤ إلو مقماتو ستافقد سالسان دحرزن معلتات زياتن تبل انتايا إلنا ترينا كمتي كاب هاجر مصري بإيدو محيزة خوصهم كلهم مس أباتاتهم زاتخو كيدان أيكونن أنا قويتهم كنا السيسي نساتهم نتغيدان أفرسوه يبلغ زيابير حجي نتغ زيابير كمتي نايبولي كيدان جزيه زي كونه كمتي نبوتاتهم مصحابكو نقرقنا حلوه زي كعلو زفرسوه زي كونه حجي زبوم كن حدشيو إذا حجي زبوم كيدان حدشيو انتاي بحر اللوو إذا بزرلو حجي زبوم حدش كيدان كن إزي يمللي إلو نحقاقاتي أبلبوم كقبر إيلو وهنياتو حدش كيدان مس وشتاوي لوت إذا تأساسري حدش كيدان مس شرش مخاطر راح تأساسر يكون لبخا خي تلوته حساباتك خي تلوته انت زمركا انت زللكا انت خدكا انت تأكبكا انت وسخا انت خدكا كل انت قبركا ليت انت تصلها أدري هيوت كاويات فلفل مو لعل خلو نلبخا حلوز بالصحف زلهم مخنياتو سب كم تزحسبو خموس لزغونه أب حدش كيدان እግዚአብሔር ውሽጣዊ ለውጥ እዩ ይሰበ ናይ حدش كيدان نابرا ናይ ውሽጣዊ ለውጥ እዩ قداماوي هيوتنا نصبراق نايتي وشطاوي دا امبر وشطنا بزي تلوطه اب حبرتات اب بيتكريستيانات اب غبايتات اب دلاينا انتقدنا اتاورا لوطي نحغاغاتا يا بلبون صفومي مغنياتو هيوت كاويات فلفل على كله لبي وقداسي مغنياتو تبلبنا زلو ነገር ያ قداسي እግዚአብሔር ካነዝስ በልጥ ቀደም ኩቦም ኮሎ ነተም ካብ ምስሪ ካብ ግብጽ አውጪ ሳይና ያሕሊፉ ኩቦም ኮሎ ግን ኣብ ልቦም ዘይኮነ ተጻሒፉ እቲ ብሉይ ኪዳን ኣብ ጽላት እምኒ ወቂጡ ሂቦም ሕጂ ግና ኣብ ልቦም ዝኣቱ ሕጊ ሂቦም ሓድሽ ኪዳን በመንፈስ ቅዱስ ክንመላለስ ከለና ኣብ ልብና ይትለውጥ ስለዚ እግዚአብሔር መለለይ ናይ ብሉይ ኪዳን ንሕጋጋተይ ኣብ ልቦም ክገብሮ ዘይከምት ናይ ብሉይ ኪዳን ኣብ ጽላት እምኒ ዘይኮነ ኣብ ልቦም ክጽሕፎ ብለና እቲ ካልኣይ መለለይ ነጥብኻ ሓጢያቶምን ዓመጾምን ከ ኣይክዝክርን እየ ሓድሽ ኪዳን እዚ ኣዝዩ ኣገዳሲ ነጥቢ እዩ ሓድሽ ኪዳን ሙሉእ ይቕሬታ እዩ ዝህብ እዚ ይቕሬታ ናይ ሓድሽ ኪዳን ኣዝዩ ፍጹም ካብ ምዃኑ ዝተልዓለስ እግዚአብሔር እውን ሓደ ግዜ በደልካ ይቕረ ምስ በደልካ ኣይዝክሮን እግዚአብሔር ኣምላኽ ሓበሻ ኣይኮነን ቅድሚ 30 ዓመት ዝበደልካ ተጋግኻዮ ሓጢያት እናጸብጸበ ብኡ እናጸረፈካ ብኡ እናዳኸመካ ዝነብር ኣምላኽ ኣይኮነን እግዚአብሔር ኣምላኽ ሓድሽ ኪዳን ምሕረት ይመለለዩ ሓድሽ ኪዳን ፍቕሪ ይመለለዩ ሓድሽ ኪዳን ሕድገት ይመለለዩ ኣብዚ ከምዚ ዝበለስ ኣምላኽ ክሳዕ ክዝክሮ ዘይክእል ዓይነት ምርሳዕ ይገብሮ ነቲ በደልካ ሓጢያት ዕላማ ከም ሰዓት ክኸውን ከሎ ዓመፃ ግን ኤገንስት ጋደው ምባል ረዚስት ረበልን ማለት እዩ ኣቅድሚ ኣምላኽ ምዕማፅ ማለት እዩ ኣምላኽ እቲ ቀዳማይ በደልካስ ናብኡ ምሕረት ንለፃኻሲ ዋላ ተመሊስካ ናብ ንስሓን ተኣተኻስ ኣይዝክሮን ንሕና ግን ጸሎትና ምድግጋም يقرب اللي تعمز بدل قطع خمسة أزبر قا زي أزغور قا زي نعمتها خمو نتمزلا ورحي أبتنا يتمزلا صوم صلوتنا من الدقامي أملاخ كان حنتك زي مسألنا نأمنه أملاخ بهرنا حدش كده ملو يقرأ تعي حدا جزء قبل بناز هنا نسحنا بأملاخ نقرب كلنا أملاخ وانت مالي سو عايز كروني مونتاي نقبر نحنا خي هوتنا أب حدش كده نتملالسنا أبز تود أسرح قويتا نتملالسنا نتوم زقدسو إلنا نتوم نخرستوس النام سولو زخدو حواتي بزسم نمحرتها نيقريتها نلمن نخستون يقرب لله نخستون يقرب لله نتبهلنا نبر نزاي تتصوعنا وين يتردعنا وين يدحنا سب نيقريتها نمحرتن كل منك خجمر كله something is wrong حدش كده عندنا حتياتو من عمصو من كتو أي كذكرني
ስለዚህ ሙሉ ምህረት ይበካሙ ካብ ሙሉ ምህረት ምዃኑ ዝተልዓለስ ኣምላኽ እኳ ሰማይን ምድርን ዝፈጠረስ በደልካ ይዝክሮን ንሕና ሓበሻ ግን ፓስተር ኩስቶስ ዝበሃል ቅድሚ እንደዛ ዓመት ቅድሚ ምርዓውስ ከምዚ ገይሩ ነይሩ ኢሎም ይነግሩኻ ትሪከርድ ኩሉ ኣሎ ምሳና ይቕሬታ ግበሩለይ ከምዚ ዓይነት ካብቲ ሶሳይቲና ክነውፅልና እግዚኣብሔር ተነሲሑ ይቕረ ዝበለሉ ሰብ ንሕና እውን ኣይንዘክሮ ስለዚ ናይ ሰብ ጥራሕ ዘይኮነ እቲ ይቕሬታ ንባዕልና ከዓ ንሕና ኣመንቲ እውን ልክዕ ከምቲ ኣምላኽ ንሕሉፍ ሓጢኣትና ዝርስዖ እምበር ዘይዝክሮ ንሕና ንነፍስና ከዓ ፎርጊቭ ንግበራ ገለገለ ኣብ ዲፕሬሽን ዝኣተወ ብሕሉፍ በደሉን ብሕሉፍ ሓጢኣቱን ብሕሉፍ መከሩን እዩ ብሕሉፍ ዝተጋገየ ሕሉፍካ እናዘከርካ ንሎሚኻ ኣይተሳእ ሓድሽ ኪዳን ናይ ምሕረት ዘበን እዩ ናይ ሙሉእ ይቕሬታ ግዜ እዩ ናይ ጸጋ ዘበን እዩ ኣምላኽ ሙሉእ ይቕረ ብለልካ እሞ ይቕረ ካብ ምባሉ ዝተላዕለ ኻስ በቃ ከምቲ ሰሜን ካብ ደቡብ ዝርሕቁ ከምኡ ናብ ምርስዕ ባሕሪ እየ ትወነት ሓጢኣትካ ኣይ ናይ ሓጢኣት እዩ ዝብሎ ኣምላኽ ኣይዝክሮን እዩ ኣምላኽ ዘይዝክሮ ሓጢኣት ናይ ሰብ ሓጢኣት ኣይትዘክር ናይ ባዕልኻ ሓጢኣትካ እናዘከርካ ንነፍስኹም ኣይተሳቒዋ ብሕሉፍ በደሉ ሰብ እናትኾነ ንኽነብር ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ሓደ ግዜ ካብ ልብና ዝተሰናስሓናሉ ሓጢኣት ተመሊስና ናይ ሰብ ኣይንዘክር ናይ ባዕልና እውን ኣይንዘክር ኣብ መከራ ይነቱ ስለዚ እቲ ራብዓይ መለለዩ ፍጹም ዝኾነ ይቕሬታ ፍጹም ሕድገት ሓጢኣት መለለይ ሓድሽ ኪዳን እዩ ድሕሪ ምባል መንፈስ ቅዱስ ኣብ ኤርምያስ ነዚ ሙሉእ ዝኾነ ሕድገት ሓጢኣት እዩ ተስፋ ኣትይሉ ማለት እዩ ስለዚ መንፈስ ቅዱስ እዩ ዝምስከረለይ ክብል ከሎ ንሕጋጋተይ ኣብ ልቦም ክገብረ ሓጢኣትን ዓመፆምን ኣይክዝክርኒ ፍጹም ዝኾነ ይቕሬታ መለለይ ናይ ዝኺዳን እዚ እዩ ምስ በለ ኦኬ እንድሕር ሓጢኣት ዘይዝከር ኮይኑ ኣምላኽ ሓደ ግዜ ድሕሪ ዕርቂ ሓደ ግዜ ይቕረ ተይሉልካ ኣብ ሓጢኣትካ እንተ ተሓዲጉልካ እንታይ ዝበሎ ኣብቲ ሕድገት ሓጢኣት ዘለዎ ድማ ምእንቲ ሓጢኣት ዝቐርብ መስዋዕቲ የለን ስለዚ ዋይ ደጋጊምካ መስዋዕቲ ክተቐርብ ትፍትን ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ይባርኽኩም ስለዚ እንታይ ኢለ ሓድሽ ኪዳን ንሕጋጋተይ ኣብ ልቦም ከንብር ኢሉ ሕጊ እግዚኣብሔር ኣብ ጽላት እምኒ ዘይኮነስ ካብ ልብና እዩ ህይወት ካብያ ትፍልፍል እሞ ልዕሊ ኩሉ ንልብኻ ሓለዎ ማለት ህይወት ከዓ ካብቲ ብልብና ዘሎ እዩ ኣብ ልብና ዘሎ መዝገብ ክፉእ ተኾይኑ ናብራና ክፉእ እዩ ሓድሽ ኪዳን ግን ሕጊ እግዚኣብሔር ኣብ ልብና ክሰፍር እዩ ገይሩ እዩ ዘሎ ሓጢኣቶምን ዓመፆምን ኣይክዝክርን የሉና ሙሉእ ይቕሬታ ይብል ካብ ሙሉእ ምዃኑ እቲ ምሕረት ዝተላዕለስ ተመሊሱ ኣምላኽ ኣይዝክሮን እዩ ንብል ኣለና ስለዚ ኣምላኽ ንዘይዝክሮ ሓጢኣት ንዝተነስሐ ኣብ ቅድሚ ኣምላኽ ቀሪቡ ሙሉእ ምሕረት ንዝሓተተሉ ሰብ ንሕና ንንባዕልና ኣይንዘክር ናይ ሰብ ከዓ እናዘክርና ሰብ ኣይንቑስን እቲ ካልኣይ ኣብቲ ሕድገት ሓጢኣት እንድሕር ኣሎ ኣምላኽ ከዓ ተመሊሱ ዘይዝክሮ ኮይኑ ኣብ ፍቕዲ 18 ከማ ገይሩ ዝዓፅዋ ዘሎ ኣብቲ ሕድገት ሓጢኣት ዘለዎ ኣብኡ ድማ ምእንቲ ሓጢኣት ዝቐርብ መስዋዕቲ ኣይድልን እዩ ሽም እግዚኣብሔር ኣምላኽ ይባረኽ ስለ ዝፀንሐና ግዜ ክብሪ ንስሙ ይኹን